السلام علیکم، میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ویر تصور سرائیکی، تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تصور سرائیکی۔ واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی ہے، کاں ملاح ہے، لوک چڑھدے پئن، ساݙی صلاح ہے۔ ٻیڑی دی دھپ بری، شادی دی بکھ بری، گنگے دی چپ بری، اندھے دی لک بری تے بدروں دی اک بری۔ اللہ اللہ، ستیاں دی خیر، جاڳدیاں دا بھلا۔ اڄ اساں ہک قصہ سݨویندے پئے تہاکوں۔ قصہ ویسے تاں ٻہوں پراݨا ہے، لیکن تہاݙے واسطے نواں ہے، کیونکہ تساں پراݨیاں ڳالھیں، پراݨیاں یاداں، پراݨے قصے، پراݨے ڳالھیں سارے بھلا چھوڑن تے کنڈ دے پچھوں بھنوا چھوڑن۔ اساں تیݙی وفا کوں بھلایا کݙاں نی، اساں تیݙی وفا کوں بھلایا کݙاں نی، زخم جدائی دا دل توں لہایا کݙاں نی۔ یاری لا کے بھل ونڄݨ چنڳی ڳالھ نی ہوندی، تے اساں تیݙے بعد یار بݨایا کوئی نی۔ نانی اماں، ٻال ٻلوݨاں، اُڑدے روڑاں، ساریاں کوں کٹھے کر ٻہندی ہئی چولہے تے، تے قصے سݨویندی ہئی، تے اساں سارے اوندے چس چیندے ہاسے۔ تساں وی سݨسو تے ایندی چس چیسو۔ ایڑاں ٻیڑاں ڳول ڳویڑاں، جی آکھو تاں قصے دا منڈھ چھیڑاں۔ اسیں جیویں جی نال روٹی کھاویں کھنڈ تے کھیر نال۔ دشمن مرن ڈھڈ دی پیڑ نال، تے ایویں نہ مرن تاں مرن سکی ہریڑ نال۔ کجھ ایں سیالے تے کجھ اڳلے سیالے دی سی نال۔ قصہ شروع کرݨ توں پہلے تہاݙے دوستاں توں ہک عرضی ہے، ہک منت ہے۔ ادے من عرضی سانول یار نہ ونڄ، ہیں نکے لا دا پیار نہ ونڄ۔ تیݙے بغیر کلی میں مر ویساں، میکوں آپ بچا تصور پار نہ ونڄ۔ عرضی اے ہے کہ جیڑھے میرے بھرا چینل تے نویں ہن، انہاں توں گزارش ہے کہ سبسکرائب کرن، لائک، کمنٹ تے شیئر کرن۔ آہدے کہ لوٹا رڑھ پیا ہے، لوٹا رڑھ پیا ہے، قصے دا منڈھ چھڑ پیا ہے۔ ڳالھ اچوں ڳالھ ہے، حال اچوں حال ہے۔ ڳالھ دا مشکور ہے، سچ ہے یا کوڑ ہے، سݨی میں ضرور ہے، پر ڳالھ دا مل پاوݨا سڄݨاں دا دستور ہے۔ درخت ہئی ہک جنگل دے وچ، اوندے اتلی سائیڈ تے ہک کاں رہندا ہئی۔ کاں دا آلھݨا ہئی تے تلویں سائیڈ تے چیڑی دا آلھݨا ہئی۔ کاں تے چیڑی کافی عرصے توں کٹھے رہندے پئے ہن۔ ہک ݙیہاڑا ہئی کہ کاں سویرے سویرے اُݙا اپݨی چوگ کٹھی کرݨ واسطے، چیڑی وی اُݙی اپݨی چوگ کٹھی کرݨ واسطے۔ چیڑی دے ٻچے ہن، اوندے واسطے کھاݨا شاݨا لبھݨ ڳئی۔ شام the time تھیا، چیڑی واپس آ ڳئی چوگ شوگ ڳول کے۔ کجھ دیر بعد کاں وی واپس آ ڳیا۔ کاں کوں چوگ نہ لبھی تے کاں چیڑی کول آ ڳیا۔ چیڑی کوں آہدے، اساں کافی عرصے توں کٹھے رہندے پئے ہیں، میرے اتے ہک احسان کر، میکوں اڄ چوگ نہیں لبھی، میکوں اپݨے اڄ ٻچے کھوا۔ تہاکوں پتہ اولاد تاں اپݨی جند توں وی زیادہ پیاری ہوندی ہے۔ چیڑی نے ڳالھ سݨی، اوندی زمین جیڑھی ہے، پیراں چوں زمین نکل ڳئی۔ اوندا ساہ رک ڳیا کہ ماس خور کاں ہے، اگر میں ایکوں نہ وی ݙیواں تاں میرے ٻچے کھا ویسی۔ ایندا حل کیا سوچاں؟ چیڑی نے سوچݨا شروع کر ݙتا کہ میں ایکوں ایہو سواں جواب ݙیواں کہ یاری وی رہ ونڄے تے ٻچے وی بچ ونڄن۔ کوئی سوچݨ توں بعد چیڑی نے جواب ݙتا، انہیں آکھا، میاں کاں، تیری جیڑھی چنج ہے، او پلیت ہے تے میرے ٻچے جیڑھے ہن او پاک ہن۔ ایویں کر، پہلے دریا سندھ تے ونڄ، ونڄ کے اپݨی چونج کوں دھو آ تے ول میں تیکوں ٻچے پیش کریساں۔ کاں اݙاری مریندے، ونڄ کے دریا سندھ کوں آہدے، دریا سندھ، میکوں اپݨی چونج دھووݨ ݙے، میں چیڑی دے ٻچے کھاوݨن، مزے گھنݨن۔ اڳوں دریا آہدے، تیری چونج جیڑھی ہے او پلیت ہے، میرا پاݨی جیڑھا ہے او پاک ہے۔ توں ایویں کر، درکھاݨ کول ونڄ، ہک برتن بݨوا آ، اوندے وچ میں تیکوں پاݨی ݙیساں، اوندے وچ توں اپݨی چونج دھو گھنیں۔ کاں ول اݙاری مریندے، درکھاݨ کول، کمبھار کول پڄ ویندے۔ کمبھار کوں آہدے، میکوں ہک برتن بݨا ݙے کہ میں اوندے وچ اپݨی چونج دھوساں تے ول میں چیڑی دے ٻچے کھاساں تے مزے گھنساں۔ درکھاݨ آہدے بھئی میرے کول مٹی ختم تھی ڳئی ہے، توں ایویں کر، کہیں زمیندار کول ونڄ، اوندے کول مٹی گھن کے آ، میں تیکوں بݨا ݙینا برتن۔ کاں ول اݙاری مریندے، ونڄ کے زمیندار کول پہنچ ویندے، اوکوں آہدے میکوں اپݨی زمین توں مٹی پٹݨ ݙے تھوڑی جئی، میں برتن بݨویساں، برتن وچ پاݨی گھنساں تے پاݨی گھن کے اوندے وچ اپݨی چونج دھوساں، چونج دھو کے میں چیڑی دے ٻچے کھاساں تے مزے گھنساں۔ اڳوں زمیندار آہدے جو میرے کول پٹݨ دی کوئی شے کائنی، ایویں کر، توں کہ ہرن دا سنڳ گھن آ، اوندے نال مٹی پٹیساں، او تیکوں میں ݙیساں، او چا ونڄیں توں۔ کاں ول اݙاری مریندے جنگل دے وچ، ہرن ہوندن، ہرن دے ونڄ تے سنڳاں تے ٻہہ ویندے تے سنڳ تے ٻہہ کے ونڄ کے آہدے، ہرن وے ہرن، میکوں تیرا ہک سنڳ چاہیدا ہے۔ توں میکوں سنڳ ݙیسیں، میں ونڄ کے مٹی پٹیساں، مٹی پٹ کے کمبھار کوں ݙیساں، کمبھار برتن بݨیسی، میں اوندے وچ پاݨی پیساں، پاݨی پا کے اپݨی چونج دھوساں، چونج دھو کے تے چیڑی دے ٻچے کھاساں تے مزے گھنساں۔ اڳوں ہرن جواب ݙیندا پیا، آہدے میں تیکوں اپݨے سنڳ تاں ݙے ݙیواں، لیکن اوندے واسطے تیکوں ہک کم کرݨا پوسی، پہلے ونڄ کتے آلے شکاری کول کتے گھن کے آ، او میکوں کھاسن، میں مر ویساں، توں میرے سنڳ چا کے ویندا رہویں۔ کاں ول اݙاری مریندے، اݙاری مار کے تے کتے دے شکاری کول پہنچ ویندے۔ شکاری کول پہنچ ویندے، شکاری کوں آہدے میکوں اپݨے کتے ݙے چا، جیڑھے ہرن کوں کھاسن، میں انہاں دا سنڳ چیساں، ونڄ کے مٹی پٹیساں، مٹی پٹ کے کمبھار کوں ݙیساں، برتن بݨیسی، برتن بݨیسی، اوندے وچ میں پاݨی گھنساں، اوندے وچ اپݨی چونج دھوساں، چونج دھو کے تے میں چیڑی دے ٻچے کھاساں تے مزے گھنساں۔ کتیاں والا شکاری آہدا پئے، میرے کتے کافی ݙیہاڑیاں دے بکھے ہن، توں ایویں کر کہ منجھیں والے کول چلا ونڄ، اوندے کنوں ݙدھ گھن آ، ݙدھ پیسن، کتیاں کول طاقت آسی، ول ونڄ کے ہرن دا شکار کریسن، ول توں گھن ونڄیں۔ کاں ول اݙاری مریندے تے پہنچ ویندے منجھیں والے کول۔ منجھیں والے کوں آہدے جو میکوں ݙدھ چاہیدا ہے، ݙدھ میں کتیاں کوں پلیساں، کتے شکار کریسن ہرن دا، ہرن دا میں سنڳ چا ویساں، سنڳ نال مٹی پٹیساں، مٹی پٹ کے تے کمبھار کوں ݙیساں، کمبھار اوندا برتن بݨیسی، میں اوندے دریا چ پاݨی بھریساں، پاݨی بھر کے اپݨی چونج دھوساں تے چیڑی دے ٻچے کھاساں تے مزے کریساں۔ اڳوں منجھیں والا آہدا پئے، میرے منجھیں کافی ݙیہاڑیاں دے بکھے ہن، توں ایویں کر، کہیں گھاہ گھن آ، منجھیں کوں گھاس ݙیسوں، ول ݙدھ ݙیسن، ول توں ݙدھ چا ونڄیں۔ کاں ول اݙاری مریندے، ونڄ پہنچ ویندے زمیندار کول۔ اوکوں آہدے، میکوں گھاہ ݙے چا تھوڑا جیہا، میں منجھیں کوں پیساں۔ منجھیں کھیر ݙیسن، کھیر جیڑھا ہے میں کتیاں کوں پلیساں۔ کتے ہرن دا شکار کریسن، ہرن دا میں جیڑھا سنڳ ہے او چا کے ویساں، مٹی پٹیساں۔ مٹی پٹ کے کمبھار کوں ݙیساں، برتن بݨیسی، میں اوندے وچ پاݨی گھنساں دریا کنوں، اوندے وچ اپݨی چونج دھوساں تے چیڑی دے ٻچے کھاساں تے مزے کریساں۔ او آہدے پئے تے گھاہ تاں میں ݙے ݙیواں، لیکن میرے کول ݙاتری کائنی گھاہ کپݨ واسطے۔ پہلے ݙاتری گھن آ، ول جیڑھا ہے میں ایہو کریساں۔ تے گھاہ ݙے ݙینا۔ مریندے ونڄ کے لوہار کول پہنچ ویندے۔ اوندے کنوں اوکوں ونڄ آہدے کہ میکوں ݙاتری ہک بݨا ݙے۔ اوندے نال گھاہ کپیساں، گھاہ کپ کے تے او منجھی کوں پیساں، منجھی کھیر ݙیسن۔ او کتیاں کوں پیساں، کتے ہرن دا شکار کریسن۔ اوندا سنڳ چا کے مٹی پٹیساں، مٹی پٹ کے کمبھار کوں ݙیساں، او برتن بݨیسی، میں اوندے وچ پاݨی گھنساں، پاݨی گھن کے اوندے چونج دھوساں، چونج دھو کے تے میں چڑی دے ٻچے کھاساں، مزے کریساں۔ او آہدے میں ݙاتری تیکوں ݙے ݙیواں، لیکن توں چا کیویں ویسیں؟ کاں آہدے رکھ میرے کنڈ دے اتے، میں چا ویساں۔ اڳوں درکھاݨ، او لوہار آہدے توں لالچ نہ کر، کیونکہ لالچ بری چیز ہوندی ہے، توں نہ چا سڳدا۔ او آہدے نہیں، توں میری کنڈ تے رکھ، میں چا ویساں۔ لوہار اوندی کنڈ تے رکھ ݙیندے ݙاتری۔ کاں اݙݨ پوندے، ݙاتری لڳدی اوندی ڳچی تے، کاں مر ویندے۔ قصہ ڳیا مک، تساں اپݨے گھر خوش، میں اپݨے گھر خوش۔ امید ہے کہ اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، اچھی لڳی ہوسی۔ ویڈیو کوں لائک، کمنٹ تے شیئر لازمی کرائے۔ اپݨے بھرا، اپݨے سڄݨ، اپݨے ویر تصور سرائیکی کوں ݙیسو اجازت۔